بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تبت بلتستان ٹی وی لا سنا بیا کھن ہلتا کھن گنگمہ لا ن٘ی جُو نہ سلام۔ ن٘ا اِن جُو فدا حسین کارٹون جُو۔ یدانگ ژھنگمہ لا خبر یود، ن٘یا دیو ژوخپو یا گشا گشا ویڈیو، گشا گشا معلوماتی خپرونگ یا دینا ژلے چھن کُن لا کھورے یونگ ژلین کھیونگسے ژھرمونگ خبر یودپی میونگ، دینا شیسپی میونگ، دینا لق شیس یودپی میونگ، ژھنگمہ کھیونگسے یدانگ لا ن٘یا ہلتنین جُو۔ دیرِنگ ن٘ا تھونسے جُو ن٘ئی یا چاچا خان، کھرچہ ن٘ا یدانگ لا ویڈیو چِک ہلکا کل تنگسے پا ن٘ا چاچا لا عرض بیاسے پا دیو لیخمو لہ بیاسے یا دی خبر یودپی چیز کُن یا ن٘ئی یوٹیوب سی شخ نارے ن٘یا جق چِک ینگ یا ن٘ئی کڑا کُڑی تنگ زیرسے پا۔ دیرِنگ ن٘ا دی تھونسے جُو۔ یدانگ ژھنگمہ اجو ژھرمو۔ ن٘ی الیاس فورنو کیمرہ مین بینی جُو۔ یتی انچن شزدے ن٘ا دیکھہ چاچن رسے گفتگو بیو پو دونو یدانگ لا کڑا چِک گیو یود جُو۔ ن٘ئی دی چینل پو لا سبسکرائب بیوس جُو، چینل پو لا لائک چی بیوس جُو، شیئر بیوس جُو، یا فالو بیوس جُو۔ دو بیاس نہ دیو ن٘ئی دی معلوماتی یا دیکھہ ژلے کھیونگسے دے ہلکا پھلکا کڑونگ یا تم زیربا مہ شیس نہ سی زیرفی کڑونگ یدانگ لا چھُت پا لا یدانگ لا کوا لا ن٘یا دی فلل بن جُو۔ ن٘یا دیکھہ چاچا خانی رول لوغ جُو یا دو ن٘یا اڅھونژہ سی زیرے جُو، ن٘یا کھول اتا چیو سی زیرے جُو۔ یا کھورے فیاقپو لا سی انشاءاللہ کھو یودپی معلومات یودپو ن٘دانگ کھو ہنتے جُو۔ السلام علیکم جُو۔ وعلیکم السلام۔ چاچا یری انچن شزدے جُو، یانگ سی ن٘یا لا دیکھہ تبت بلتستان ٹی وی لا یانگ سی ٹیم فیونگس۔ یانگ یو کسل بیونگ شو پرانے زمانے یا دی سلائی میدپی وخ لا ن٘دانگ دیکھہ نہ شروع بید جُو۔ سلائی میدپی وخ لا چی بین ژھوک جُو میونگ سی؟ سلائی میدپی وخ لا ن٘ا لا ایتی پی نمزو ن٘یا یا بلبیسے بی وخ لا چمق زیرین چی چیق چوب چی یودپا۔ یعنی کُڑی کھیاق چی دو چیق دو لو کھیونگسے یو تیانگسے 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 غا ہے توے خارون پلبسے دے چوٹ بیاسے دے خارونی ہا دے ژرق پو فوق چُوک یودپا یا دے ژرق پو ژے زیرین چی ژا فیونگسے دو وہا کلے دیو مے سپریدپا تھرے مرے تھرے مرے مے تھوبیدپا۔ اجو ژھرمو جُو دی سلائی کھوانگ میدپا۔ سلائی دے ژا یانگ ژا کسل بیون دی ژو چی ہا فیونگ مِن سُو؟ ژو دی خمشنگ زیرین چی بلا چی یود جُو، دے خمشنگ پو ہا نا دو تھبینگ بورے ہونگسے نا دو جوی ہا بجوخسے دو وی ژا فیونگ مِن جُو، دو یعنی دو شُوملق پو ہسے وین۔ صحیح جُو۔ ہسا ہسے وے دو وقا دی ہا۔ یعنی ننگکھو چِک فوقفا چِک کھو گشا وے مین۔ ننگکھو مہ فوق بانگ ہونپے وخ لہ کھو یقسے ہُشیار بیاسے یقسے۔ دینا تھبین تنگسے ہونگسے۔ دینا کھو دیو تھوقتے غبر پو فشُوئی۔ کُلے ڈری ہا دو فشوا چِک کھو ہسا ہسا شُوت چُوت۔ دے ہسا ہسو دو ہُشیار بیاسے یقسے دو چق دو کلے۔ دے چمق پو تیانگما چِک یا مے لینیدپا دے ہنہ یا دے خوش خاشِنگ کھیونگسے نو بیاسے کھو مے سپریدپا۔ اجو ژھرمو جُو، یانگ سی دے چمقے دے مے سپربی حوالے کھہ یانگ دو کسل بیونگس اِنا جُو۔ دو پو دُون لہ دو دیا وخ لا ینگ، دیا وخ لا دے پیو مید ژھوک، دے وخ لا پیو سی مید پِن ژھوک، پیو بدل چی بین ژھوک، دو اوت بود لا تیل میل چی گار نہ کھیونگ چُوک، تیل رولتا چی بین۔ پیو مید پِنگ لا ایتو یود، پیو مید کی دیہا تھوب پی سانگ ای دے ابری رزوا باز بانگیدپا، رزوا بانگسے دوق بے دیوک بیاسے، یہ جُو ریل کھورونگ جق لا می می رگلفی سیکھہ لشی زیرین چی دی تھنگشِنگ شِنگ، ن٘ئی دی ن٘تی دی جگو لدھو مید، تھنگشِنگ پو مید میدپا نہ اے کھہ دی کھنگ لینے کھیونگسے، زنفے تنگسے، زنفے سُو، بلغا سُو، کھفے سُو، یا جُو بلقسُم تنگسے، لشی سلفا رے لینے یقپا۔ دو یقسے می شیس پی سیکھہ، ریل بیاس پی سیکھہ، بخستون بیاس پی سیکھہ، یو فسیدے دیاوُ اوت بیدپا۔ دو بخستون جق لا یا جُو می شیس پی سیکھہ، می ژخمہ بے سیکھہ، دیا لشی اوت پو ہا گزارہ بیدپا۔ ینگ چنگ میدپا۔ یا ینگ لہ جُو بی زیربا چھم نارے دے وخ لا گا قسمی اوت چی چنگ چارے کھوانگ میدپا۔ ہرکونگبی نُو مار تنگپا، ہرکونگبی نُو مار تنگسے، دینگ نُو سیاہ جوب بانگسے دیو لہ مار تنگتا دو یا جُو ژھن پو دیو اوت بیدپا، دو اوت گویدپا۔ اجو ژھرمو جُو، یانگ دو کسل بیونگ اِنا جُو، ژھن تھارِنگ لا دیا اوت میدپی دورِنگ نُو ژھن تھارِنگ لا چی چی بیدپا جُو، گار گار چی می گا گا اونگیدپا نہ یا چی ژوخ لو بے نہ گار کھوانگ اونگیدپا، اونگسے دیا ژھن تھارِنگ لا سُو تھغیدپا، ن٘یا زمانے نُو ن٘یا بلبیسی تھُونژے وخ لا سُو تھغیدپا، سُو ردُونگیدپا، یا ژُوب جویدپا، اشونگ بل کھلیدپا، دو کھیونگسے ژھن تھارِنگ لا تمام گنگمہ زی خپرہ تان٘ین چی زدونگ تان٘ین، دونگ بین دُوکسے ژھن پو قاشلدا زیرین دونگ بین دُوکسے، تھہ سانگ چُوگیدپا دیا ہرکونگبُو لہ اوت پو تنگسے، دیانہ اوت پو ببسے تھُونگ رونگما چی ینگ شُومبی یا دو ژِل چی یار بیدپا، دے ینگ ژِل چی ما چھم نہ ینگ ما چُوب چی تنگپا۔ چُولی مار ہا جُو، چُولی مار۔ او جُو چُولی سُوی تیل دو تنگپا، دو تنگسے دونگ بیدپا۔ دوسے دے سُوی سُو ن٘یا ژونگما میدپا، دے زمانے نُو چنگ لین کھن چی سُو میدپا۔ یا بیانگوے انڈا ژونگما میدپا، سُو لین کھن چی سُو میدپا۔ بیان٘و کھوانگ سُو لین کھن گوا میدپا۔ بیان٘و لا یا زنفے بلغا یودپا۔ کھوے قیمت پو دے وخ لا زنفے۔ ہرمُول چی نِ٘یس سُوم تھوب نہ دیو انچن اِنپا۔ اچھا جو۔ دو یودپا۔ جو ژھرمو جو یانگ دے بل کھالی ہرمنگ چی تنگما چی ن٘ا لا دو ایتیونگ جو، دو وخ لا گونچس لا چی بین چُک دوسے یا زمانے کوٹ نا فلان نا فستان۔ کپڑا فلان فستان دوسے قسمی کپڑا گنگمہ دے فلان فستان گنگمہ کھیون٘ید۔ دو وخ لا بل چی کھیالے، بل پو کھالے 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 کھالے۔ نوروز نیرین چی دو بحال سونگسے دے ہنہ کھو تھُولے، یا جوا گوس فچوسے، گوس فچوسے دے ہنہ چھُوئِنگ کھیرے نیسے، دے ہن کھیونگسے چوک ترُوبسے، نوروز نیرین چی فلُو بونگ لا، یا دیاوی گونچس کونیدپا۔ یا چنگ میدپا۔ یا دے وخ لا، یا چنگ بیا چش چی میدپا نا، شا لینُوک زیربی سی تھو میدتا، ژونگما سی وا میدپا۔ ن٘تی یودپی فیوخ بانگ رفسے، یا بانگ چی نِ٘یس سُوم رفسے دو لو سر بیدتا، شا بیدپا، دو لو زا نِ٘یس سُوم زا بجی غا دو یا گزارہ گویدپا دو سکمبو شا۔ دوسے دونگ چھم۔ اچھا۔ جو ژھرمو چاچا یانگ سی دے یا ژھن تھق رِنگی وخ سی سترق ژھلبسے میونگ رزونگ تنگمو نا قاصدا زیربو نا بل کھل بوندونگ گنگمہ کسل بیونگشو اِن جا جو۔ یا دے وخ لا بخستونی زان٘ا ژام زان مینیدپا جو، بخستونی نُو زب تھونگ پو چی یودپا جو، مار مار پو چی یقیدپا جو دو لا۔ یانگ چنگ زب تھونگ چی میدپا جو، مار نہ زان مینیدپا، کھوربا مینیدپا۔ دو ہا یا دو شا گولے شا ژوا تنگسے نا یو مار نہ زان پو۔ اچھا، کھوربا کھیونگسے دو چق تنگسے یو مینیدپا۔ اچھا، زان٘ا 14 مینیدپا۔ اللہ، اللہ، اللہ۔ زان٘ا بدُون دو زان مینیدپا، دو مینما نا یا بخستونی لئی عذاب تھیب یودپا۔ صحیح جو۔ وزنی پا۔ دوسے دو مید۔ یا بخستونی جق جا جق یا ما۔